Bonjour madame. Bonjour Yasmine. C'est un plaisir de vous retrouver avec votre douceur, votre gentillesse, votre sympathie, votre partage. Alors, on dit juste à nos auditeurs que cette intervention est également filmée par l'équipe du digital et elle sera disponible sur notre site medium.com dans quelques instants. Lalla Esma. Dire à un enfant tu n'es pas gentil, tu es méchant, ou dire à un enfant tu es très gentil et dire à une petite fille par exemple tu es une princesse, positive ou négative, quel impact ont ces étiquettes sur nos enfants? Que ce soit une étiquette négative ou une étiquette positive, ça a un impact négatif. Négatif, c'est une étiquette. C'est pas bien. Même les jolies choses qu'on peut leur dire. Oui. C'est pas bien. Non, c'est pas bien. Bon, d'accord. ما ندلعوهم ما نكبروا بهم. احنا دابا جينا من الاخر. Donc c'est pas bien et puis on va expliquer ça pourquoi c'est pas bien. Donc انا مني كنعطي لولدي ولا لبنتي كندير له une étiquette اللي هو واحد النعت او لا وصف. او انا جو بريفير نعت فرحانه اكثر دقه لان تنعتو بواحد ان كومبورتمون ولا شي حاجه اللي تنشوفها فيه، حيت كنقول مثلا نعطي ان اكزامبل اللي تنسمعوه بزاف وتنسمعوا بزاف عند لي بارون اللي تيجيبوا لي وليدات il est lent. Il est étourdi, il ne se concentre pas. دائما هو هكذا. Il est têtu. وناخذوا هذا ليكزامبل نتاع il est têtu راسو قاصح. دونك ملي تنقول على ولدي راسو قاصح suite à un comportement اللي دار une fois deux fois ومن بعد واخا تدوز الايام وتيعاود يولي يعاود يدير هذاك لو كومبورتمون تنعاود نجبد ديك راسو قاصح تيدير غير اللي في راسو. دونك لونفون في ان اج اللي باقي ما تيفرقش ما بين اللي شكون هو كشخص وشنو هو، لانه هو الشخصيه ديالو كيكونها بلو ريغار دو لوتر ليلو. كيف ما كيشوفوني انا والديا ولونطوراج اللي فيه تما تنبدا الطفل من 4 سنين و5 سنين تما كيبدا يصاوب الشخصيه ديالو. اذا تيقولوا عليا انا راسي قاصح، اذا والديا حيت هو il apprend par l'exemple dans les yeux de ses parents. Dans les yeux de ses parents. Donc الا كانوا والديا تيقولوا عليا راسي قاصح ça veut dire que انا فريمون راسي قاصح، وتيبدا انكونسيامون يرسخ داك النعت في لي كومبورتمون ديالو وتيقتنع به ولونطوراج ديالو دو بلوز ان بلو تيقتنع به. وحنا ماشيين بحال هكذا. alors que هذه ديال il est lent حتى هي كنسمعوها بزاف. Et j'ai beaucoup de mamans dans l'entourage qui me parlent de leurs enfants justement en classe qui ont du mal à recopier. Il est lent. Elle est lente. Mais c'est vrai, ils sont pas lents. C'est leur rythme. C'est le rythme. Mais comment on peut le dire positivement? Positivement, je vois que tu prends beaucoup plus de temps, plus qu'il en faut pour faire le travail. اولا راه تنشوف كولدي بانك تاخذ بزاف ديال الوقت باش تلبس السروال ديالك. واش انت فعلا محتاج لهذا الوقت كله باش تلبس السروال ديالك؟ علاش ما تحاولش تلبسه في اقل من هذا الوقت؟ اجي نديرو سورتو الا كان هذا الطفل باقي صغير، اجي نديرو انا وياك واحد لو باري، نحسب حتى ل10 ونشوف واش غادي تلبسو اولا ما غاديش تلبسو، اولا مثلا غادي يكون تيدير التمارين ديالو. البارح شفتك خديتي بزاف ديال الوقت ولدي باش تنقل 4 سطور وعندك بزاف د الحاجات ولكن سيدة أسماء هذا الطريقة اللي تكلمي عنها يمكن يعني ماشي فرحانة ولكن اليومي جو سي كو دي فوا ان فيت انا نقول انا طرحت السؤال فرحانة. هو سكال فو دير باغ لا سي كو بغينا ولا كرهنا واحد كشكيشه غتطلع ان جور غادي تطلع ان جور ولكن ماشي نلصقها له حيت علاش لما تشكي المدرسة لما حسيتي بي بالعكس ترجمتي مشاعر الأم. لما يصبح المشكل يعني طرح نفسه بكثرة الأستاذة تشتكي والتعامل ملاحظة هنا تيكون لأنه ما كانش ظروفه كيف ما قلتي ياسمين. حنا راه تنهضروا على الطفل العادي اللي ما عنده حتى شي مشكل. راه كاينين المشاكل اللي كتعلق بالكتابه بالفهم بهذا اللي هي مشاكل عندها الاخصائيين ديالها اللي انا مثلا نسمح لي راسي باش نهضر عليها. اسمحوا لي خاص يمكن حتى
les enseignants en classe devraient revoir, si c'est possible, une petite forme de pédagogie, dans le sens où tous les enfants n'ont pas la même fluidité et rapidité d'écriture. Et que quand l'enseignant lui-même dit à l'enfant « tu es lent, recopie de chez ton voisin », l'enseignant aussi, qui est supposé être pédagogue, contribue à poser cette étiquette. Et l'enfant se considère comme étant lent. J'ai vécu ça il y a quelques jours, à la maison. Où sont les deux lignes? Maman, je n'ai pas eu le temps de les recopier. La maîtresse m'a dit de les recopier de chez ma voisine. Ma voisine avait fait une erreur en recopiant. Ce qui fait que l'erreur a été transmise. هو نفس الحالة ما جعلتني ودفعتني ياسمين للحديث اللحظات. يعني أحيانا لاحظي معي يا ياسمين، حتى الأستاذ لما تكوني قدامه يقول لك أنا عندي 30 في القسم، ف30 في القسم علاش كلهم استطاعوا انهم ينقلوا الدرس مباشره، وعنصر او اثنين تيكون هنايا كاين واحد الخلل. هذاك العنصر يا اما جايب داك الشيء من دارهم، لانه في الدار تيقولوا بان انت ثقيل وانت ما تتكملش هذا، واما حتى في القسم مثلا في سنوات مثلا سابقه كاين شي استاذ او معلم حتى هو كان تيقول له نفس هذا. دونك حنا ما نحملوش المسؤوليه لذاك الطفل. ولكن اليوم حنايا كنقولوا ها هي يمكن الاباء كيقول لك ودابا حنايا اون كومي ليغور دو استقلال داك ليتيكيت. دابا حنا كنقولوا بان غياني فيجي. اليوم ممكن باش انني نحول نبدل النظره ديال الولد ديالي على داك الشيء هذا. اول حاجه هو انني خصني نحبس لا انا ولا لونتوراج، لان لي زيتيكيت ما نبقاوش نهضروا غير الاباء اللي كيلصقوا لي زيتيكيت، راه حتى لي فخير سور. وانا كنشوف هذه القضيه هي اخطر. ملي تيبداو الاخوان في بعضياتهم في قلب الدار تيبداو ينعتوا بعضياتهم بالنعوت، كل واحد يسمي الثاني، كل واحد كيبدا يسمي الثاني. هذه الاباء هنايا تيقول له انت باليد، انت ما كتفهمش، انت ما جابهاش من فراغ، راه جابها سي سور. دونك حتى لونتوراج دونك اول حاجه خصني كوم بارون جو دوا فيي اسكو هذاك ليتيكيت بعداك ما تبقاش هذا، ونبدا اشاك فوا لان هذا الولد الى لون واش ما عمرو تيكون يا جامي دي فوا وي ني با لون، يا دي فوا وي ني با لون. مي انا تنركز غير على لو نيجاتيف. من النهار اللي تيدير لي شي حاجه في الوقت ما تنقولوش واو ها انت شفتي، ها انت اليوم تساليتي شفتي، وكنطلع له سون استيم دو سوا اي سا كونفيونس اون لوي، وباش كان يقول مع راسو واش شفتي حتى انا راه ماشي دائما هذا، راه غير بار اوكازيون كيبدا يحط السؤال على راسو تيعجبو الحال على انه قلنا هذا. Alors juste parce qu'il est déjà 18 et qu'on a encore beaucoup de choses à dire mais qu'il faut qu'on balaye tout très vite, l'étiquette positive. L'étiquette positive عندها حتى هي اللي نيجاتيف، لان مني تنبقى نقول لولدي انتيليجون، انت هو اذكى واحد، انت هو الحنين ديال العائله، انت هو الشميشه ديال الحياه ديالي، انت هو ما غيزون دونك c'est vrai que c'est joli à entendre. ولكن qu'est-ce que ça fait à l'intérieur de l'enfant? Qu'est-ce qui se dit هو مع راسو؟ Qu'est-ce qui se dit? Il se dit que أنا عندي واحد la responsabilité ثقيلة، راه je dois à tout prix et tout temps être intelligent. Je dois à tout prix et à tout temps être gentil, être serviable, être ما تعطيش لراسو le droit à l'erreur ولا le droit هذا. وهنا تيكونوا عندنا دوك les enfants trop perfectionnistes, stressés, et au fond ils sont malheureux parce qu'ils ne vivent pas leur vie pleinement. Parce que dans la vie on a le droit d'être intelligent et en même temps on a le droit d'être parfois stupide par occasion. علاش لا j'ai le droit d'être gentil et aussi méchant، ولكن نكون انا هو داك لو جونتي de la famille دائما. alors فين هما انا مي سنتيمون مي ايموسيون، فين هي كوم انفون؟ لانه حتى واحنا كبار لما كبرنا كان دائما نحسوا احيانا ان الثقل او الهم اكثر منا. علاش؟ انت هو العقل ديال العائله، انت هو الكبير فمشات عليك هذيك النعت الى انك كبرت وكثرت عليك المسؤوليات وكثرت عليك المطارق كيف تقول ياسمين. ولكن غير ما
مقبول منك تماما الشكوى. هادشي اللي كاين. هذا هو علاش حتى داكشي البوزيتيف راه مي بوكو دو ستريس اي دو هذا sur l'enfant. Alors par exemple, si quand on prend les enfants beaucoup plus petits que l'âge scolaire, enfin quand ils ont 1 an, 2 ans, et quand on a envie de leur dire que ça c'est bien et ça c'est pas bien, on dit à l'enfant sois gentil, toi tu es gentil, toi tu fais pas ça. Qu'est-ce que tu penses de toi? Ouais, mais il peut pas répondre. Là, il va répondre. Il va répondre. جرب. اللي بغيت نقولها ياسمين اليوم، وهذا خطاب كنوجهه للآباء، كنقول لهم بأن يديروا واحد الجلسة مع راسهم ويشوفوا داك النعوت اللي كنعت بهم الأبناء ديالي، لأن أنا ما كنعت وما كان ديك ليتيكيت اللي كنعطي لولدي غير سكي مو ديرانج دون ما في أنا. C'est-à-dire ce que j'ai vécu في واحد الوقت qui m'a dérangé. يعني اللي قلت له اذكى واحد اللي كنت لا كنهضر على لا تنهضر على ليتيكيت نيجاتيف. ملي كنقول له مثلا مثلا انا ولدي ما منظمش، ما عنده لو ديزوردر، وهذا ça veut dire que à un certain moment dans ma vie اللي دابا ماشي consciemment je le fais inconsciemment j'étais imma quelqu'un désordonné où j'avais cette pression par rapport à mes parents c'est quelque chose qui me dérange et parce que les enfants qu'est-ce qu'ils sont, c'est le miroir des parents, ils reflètent داكشي ديالنا حنايا. اي دونك انا ملي تنشوف ولدي داكشي سو كي مي ديرانج هو اللي تنبقى نعتو به. علاش ملي تنعتو به؟ ماشي افيك لا موفيز انتونسيون، باش افيك لانتونسيون كو مثلا كيف ما كنقولوا حنا بالعربيه يدير النفس ويتغير. ما تنويش على انه راه انا جو سوي ان تران دو لو هذا دو لو ساكي ملي تنبقى، لان تو سو كي سيكسبريم سامبريم. c'est-à-dire داكشي اللي الكوتشينغ فوالا داكشي اللي كنهضر به هو اللي كيترسخ عندي في هذا. اي تو سكي مانفكت سا سو ريفليت داكشي اللي كيأثر فيا انا لداخل هو اللي غادي نبقى نشوف في ولدي ولا في بنتي. سي سكي فا مو ديرانجي. Mais on ne peut pas s'aseptiser contre les émotions, contre les sentiments. Nous sommes des êtres humains. Donc c'est normal qu'il y ait une émotion positive en moi et une émotion négative en moi, et il faut qu'on s'accepte. C'est exactement ça. Donc حنا comme parents اول حاجه باش يمكن لي بعداك ما نبقاش نعت ولدي بداك النعوت، انا بعداك جو دوا ماكسبتي كوم جو سوي كو سا سوا ان سيغتان مومون جيتي ديزوردوني ولا جيتي راسي قاصح، ولا باسكو انا كان راسي قاصح ما بغيتش ولدي يكون راسو قاصح اي كنقول له مالك انت ديما راسك قاصح وتندير النتيجه العكسيه. Vous comprenez un peu ce que je veux dire. Donc déjà أنا كنت في واحد الوقت راسي قاصح، peut-être que je le suis toujours, je dois m'accepter comme je suis. Et ça ne veut rien dire que ولدي حتى هو غادي يكون بحالي. Des parents par exemple qui n'ont pas réussi au niveau scolaire, des parents qui ont échoué, qui savaient très bien qu'ils n'écoutaient pas en classe, ils ne suivaient pas, ils ne fournissaient pas d'efforts, et qui font un suivi extrêmement angoissant avec leurs enfants. C'est ça aussi. C'est ça aussi, parce qu'ils ne se sentent jamais acceptés comme ils sont. Vous n'avez pas réussi la scolarité, mais vous avez réussi quand même votre vie. غير داك الوليدات اللي قدامك راه c'est une réussite. دونك علاش انا باغي نرسم ديك الصوره اللي انا باغي يمكن لي نرسمها، ولكن بواحد الطريقه اللي هي ماشي، لان هذا هو اللي بغينا نقولوا اليوم. راه ماشي حيت كنقول لولدي انت راسك قاصح وانت ما كتخدمش وانت باش غادي تعطيني النتيجه اللي بغيت انا. راه غادي داكشي كنرسخو فيه. داكشي هذا هو اللي اليوم بغينا لي بارون يعرفوا. وباش هادشي كامل خصني نحاول اليوم دي زيتيكات راني درتهم ما اللي عطى الله عطاه، ولكن راه غياني فيجي كل يمكن لي نعاود نغير باش نعطي الفرص وحده اخرى. مني نشوف ولدي دار عكس ديك النتيجه جو لونكوراج نقول له ها انت نعاونو. نحط السؤال علاش انا ولدي دائما هكذا، شنو هو المشكل، دونك دو كوا إلا بوزوان، باش ماشي نبدا نطلق عليه داك النعت ونتسناه هو غادي يجيب الحل من عند راسو. هذا هو اللي كاين. وحنا لي بارون لان لي زونفون ils reflètent ce qu'on est et bien sûr l'autre même pas les enfants, tout le monde reflète ce qu'on est et les autres personnes ils reflètent
et la partie lumière et la partie ombre. Les enfants, ils reflètent que la partie lumière de nous. Notre réussite dans la vie, notre intelligence. Mais la partie ombre, Diana, moi qui étais la personne désordonnée ou là, qui était la personne têtue, ma bridge, mon enfant, qu'il يكونها ومنيت نبدا نركز عليها راني بالعكس كنقصها جونكر داكشي اللي انا ما باغيش. Eh bien, merci beaucoup de nous éclairer, Laila Asma Chawki. Merci beaucoup. C'est un plaisir d'échanger avec vous. En toute honnêteté, en toute transparence, vous avez également avec vous en studio deux mamans. Et deux mamans qui vivent au quotidien justement des difficultés de mère aussi. Merci beaucoup. On reste ensemble dans quelques instants. On retrouve une très jolie psychologue, Fatem Zahra Ouamoul, nous attend Régie et on la retrouve pour parler de ces couples qui se reforment après un échec.